مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا وش نیوز ءِ رپورٹر ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، جی تفصیلات ءِ بابت ءَ۔ جی، اے ردا کہ مرچی دومی روچیں کہ تربت یونیورسٹی ءَ اودا نودربرانی زہرشانی برجاہ ایں، زہرشانی ءِ کہ سروکی ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی بساک ءِ نیمگ ءَ چہ بوگا ایں۔ اے دو روچ ایں کہ نودربر کہ احتجاج کنگا چہ صبح بگر تک بیگاہ تا مغرب ءَ اشاں زہرشانی درشان کتا، زی و مرچی ہم اشانی زہرشانی برجاہ انت۔ و اے نودربرانی ہمے گوشگ انت کہ تربت یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ وھد وھد ءِ سرا نودربرانی سرا وت گڑیں رھبند جوڑ کنگ بیتیں، بندش جنگ بیتیں۔ تو ایشانی زہرشانی ای کہ ایراد کہ استاں، ایشانی بنگیجی گوستگیں روچا کہ بلوچستان یونیورسٹی ءِ اود پروفیسر ڈاکٹر منظور احمد کہ آ یونیورسٹی ءَ اودا یک لیکچر پروگرامے ءَ روگ ءَ بیتیں کہ اودا آئی ءَ را دارگ بیتیں و تو یونیورسٹی انتظامیہ ہمے گوشگ انت کہ چونکہ منظور صاحب ءِ ہمراہی ءَ چونکہ لہتیں نودربر بوتگاں، مکران میڈیکل کالج و ایدگہ نودربر کہ آ طلبہ تنظیم ءَ گوں آیانی سیادی استیں، اشانی سرا ما بندش جتا، اشانی تہا پترگ ءَ کہ اودا سیاسی ایکٹیویٹیز کننتیں۔ تو اے ردا ایشاں پدا اودا ایشاں احتجاج کتا، احتجاج توکا ایشانی یک لنتے لوٹاں، آ گوشاں کہ اے لوٹاں انتظامیہ سرجم بکنتیں کہ آ گوشگا ہاں کہ اے مین گیٹ کہ استیں، وھدے کہ نودربر پتراں ادا چہ سک باز سختی کنگ بیتیں و نودربرانی سرا و مئے کہ مہمان کہ کاں، لیکچرار کہ کانتیں تو اودا لیکچر دیگ واسطہ ایشاناں ہم تہا پترگ سرا بندش بیتیں۔ و بلانتیں نودربر کہ استیں کہ مکران میڈیکل کالج ءَ گاہاں وانگ و زانگ ءِ ردا وھدے کہ ادا کانتیں، اے تربت یونیورسٹی ءَ چہ کہ انتظامیہ ایشانی سرا ہم بندش جتا۔ و ہاسٹلانی توکا ہما کہ ہاسٹل ءَ نندوکیں نودربر کہ استاں اودا وتی کہ تعلیمی چست و ایر کننتیں و اسٹڈی سرکل جننتیں، اودا ہم بندشیں۔ و یونیورسٹی ءِ تہا چی اودا کتاب ءِ اسٹال کہ جنگ بیتیں، ایشی سرا ہم بندش جنگ بوتا، ایشانی سجی بندش ہلاس کنگ بنتیں۔ اے ردا مرچی تربت انتظامیہ ءِ نیمگا چی ہم شتگاں و مردمانی گوما اودے انتظامیہ ءِ گوما ملاقات کنگ ءِ واستہ، نودربرانی گوما ملاقات کنگ ءِ واستہ ڈپٹی کمشنر ہم موجود ایں، سیکرٹری تعلیم ہم موجود ایں۔ تو گپ و تران بوگا انت تو ساعت چہ پد زانگ بیتگ رزلٹ چی بیت۔ البتہ بساک ءِ نیمگ ءَ گوشگ بوگا انت، اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، گڑا اے زہرشانی برجاہ دارگ بیت۔ جی۔ جی ماجد صمد، مارا اے بگوش کہ چے وڑیں کتاباں کہ اشانی سرا بندش جتا یونیورسٹی انتظامیہ ءَ؟ جی، تنی وھدی چو زانگ نہ بوگیں کتاب چونیں بوتگاں۔ البتہ اے کہ تربت یونیورسٹی انتظامیہ ایں، آ ہمے گپا ہر وقت جنتیں کہ آ گوشگا ایں کہ یونیورسٹی تہا کہ مزنیں کتابجاہے کہ استیں، لائبریری استیں، اودا مزنیں کچے کتاب موجود آں۔ تو ڈنا چہ کتاب آرگ مہ بیتیں۔ آ گوشگاں کہ اے طلبہ تنظیماں کہ آ سیاسی کتاب ادا چہ کارنتیں، ادا سیاسی ایکٹیویٹیز کننتیں۔ تو اے نودربرانی گوشگ انت کہ چونکہ کتاب ہچ وڑیں یک ما اسکولے وانگا نیاں، یک یونیورسٹی سطح چہ کہ ما وانگاں، اودا مختلفیں کتاب ہستیں، پولیٹیکل سائنس بیتیں یا کہ اے دگہ چشیں سبجیکٹ بنتیں، ما ہمدا وانگاں، ظاہر ہے ایشانی سرا چہ لنتی کتاب کہ اچی کہ استاں تو تعلیم استیں دورے وانگ تو ہمیشی کہ تنا نصابی، تنا نصاب چی ہمگرنچیں کتاب و تی لٹریچر تو مبنتیں، بلکہ تو جدیدی تحقیق کہ استاں، نوکیں کتاب کہ استاں، مصنفانی کہ کاں، رائٹرزانی کاں انتیں، تو ما آیانا بوانیں، ما تاکہ سرپد ببنتیں کہ جدید دور توکا نوکیں تحقیق چی دیما اتکا۔ و ما وتی کتاب توکا بریں، مئے سرا بندش جنگ بیتیں۔ و اے دگہ یونیورسٹیان توکا اے وڑی چیز نیستیں۔ بلے ادا چی کہ نودربرانی وتی ہمے گپ ء گوشگ انت کہ انتظامیہ کہ استیں، انتظامیہ وت تقسیم ء توکا چی آ بازیں وتی نزوریاں چیر دیگ ء خاطرا آ اودا چی کہ شعور یافتہ چی کہ نودربر کہ استاں، آ معاملاتانی سرا گپ کنگ لوٹاں، ڈسکس کنگ لوٹاں، اے وڑیں نودربراناں دارگ بیتیں کہ تاکہ مئے تہو توکی نزوری دیما میانتیں و تاکہ چی کہ نودربر کہ استاں آیان دبائینگ بہ بیتیں تاکہ آ ایشانی جندے وتی نزوری استاں، اے دیما پدر میاں۔ بلے یونیورسٹی انتظامیہ ہمے گپ گوشیں کہ ما تعلیمی ماحول ء دیما برگ لوٹاں، اودا ما سیاسی ماحول ء دیما آرگ نہ لوٹاں تاکہ سیاسی رنگے وڑے چیزی یونیورسٹی بدنام مہ بیتیں و مئے واستہ مشکلات پیداک مہ بیت۔ باز منتواراں مارا تفصیلات ء چہ آگاہ کنگ ء واستہ۔ تربت یونیورسٹی ءِ انتظامیہ ءِ رویہ، غیر ضروری بندش ءُ نودربراں ہراساں کنگ ءِ ہلاف ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ مروچی دومی روچ ءَ زہرشانی درشان کنگ روانکے کشگ بوتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ یونیورسٹی انتظامیہ وت گڑیں رولز جوڑ کن، کتابانی سرا بندش ءَ ابید یونیورسٹی ءِ تہا ڈنی پروفیسر ءَ پترگ ءَ دارگ ءَ اَنت۔